السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک، خوش، سیٹ، خیریت ہے؟ دوستو، اڄ میں ڳیا، ہک ہسپتال بݨیا کھڑے دیرے روڈ دے اُتے، زینب ہسپتال۔ اے شریف خان لنڈ والے پمپ کنے پہلے ہوندے زینب ہسپتال۔ اتھاں لیڈی ڈاکٹر ہی ہن اچھی، ٻئے ڈاکٹر ہی ہن۔ تے اتھاں ہک آپریشن والا ڈاکٹر صاحب آیا ٻیٹھے، نوجوان ہے، سارے اپݨے ڄام پور دا، اپݨے ڈاکٹر محبوب رشید صاحب دا بھتریجا ہے، جیڑھے فوت تھی ڳئے۔ تے حاجی صاحب وی اتھائیں ہن پئے، ٻیٹھے نا اپݨے پتر نال، انہیں میکوں پہچاݨ گھدے، ملین۔ میں ڳیا ہک مریض کوں ݙیکھݨ، دا آپریشن تھیا پیا، ماشاءاللہ جدید آلات ہن، تے ول کیمرے والا آپریشن شروع ہے۔ ول انہاں نال معلومات کیتی نی کہ نوجوان جیڑھے ڈاکٹر صاحب ہن، اپݨا FCPS کیتی ودن۔ ڈاکٹر محمد شعیب عبداللہ۔ اے پیڈ لاتے، میں تاں انہاں پڑھدا ٻیٹھاں۔ ڈاکٹر محمد شعیب عبداللہ صاحب۔ تے میں ولا انہیں کنے پچھے، میکوں بڑی خوشی تھئی ہے کہ ڄام پور اچ کیمرے والا آپریشن یا اے آپریشن، اے تاں بہاول پور دے وچ آپریشن کریندا ٻیٹھے، لودھراں اچ کریندا ٻیٹھے، ولا پرائیویٹ اتھاں بہاول پور اچ کریندے، سرکاری ہسپتال اچ وکٹوریہ اچ کریندے۔ لیکن ٹائم کائنا، ڈاکٹر صاحب دی، اپݨا ڈاکٹر صاحب دے والد صاحب دی مہربانی ہے، حاجی صاحب دی، حاجی عبدالحمید صاحب دی، اے انجمن تاجران دے صدر ہی ہن، چیئرمین ہن۔ انہیں دی مہربانی ہے، پتر کوں گھن آئے اتھاں۔ تے ہفتے تے اتوار ہوندن پئے۔ تے انشاءاللہ آپریشن صحیح کریندن، میں بڑا مطمئن تھیا یار۔ تے واقعی انہیں دے آپریشن تھیٹر کوں میں ݙٹھے وی، ولا مریض آپریشن کرائی پر انہاں کوں ݙٹھے وی۔ میں ولا خود انہیں کوں آکھیے، میں کہ میکوں ڈاکٹر صاحب دی ویڈیو بݨاوݨ ݙیو، میں لیندا ڄام پور دے لوکاں کوں پتہ تے لڳے کہ اتھاں ہک اپݨا بہترین سرجن، جنرل سرجن، بہترین ہر قسم دے، اور بڑا تعاون کرݨ والا بہترین آدمی ہے۔ مہربانی، السلام علیکم۔